سلام دعنا هبلنا تخطاتلتي أقسماويان مراخة بحفاش AMN نزي ساعات تتسنادو زيناتات انه فلما غندي ندبتاتينا تدرادرت وعلى بريتوريا أب تجراي سقاين مكران هزب كناوح يسرحو كم زلو تفليتو أب تجراي لعول سنة سراحة قاتمو كم زلو تفليتو بسنك كوينات حد السودان متن دخلت ناب 75 ميتاوي تكعب غيرو كبل ودب حبرات هاجرات أفليتو تشاينا أب مانغو أمريكان إيران نزلو كينات دو كبل تسويعة نازيو من كالو تنزرزر كسعبيو سناي مكتتال تدرادرت وعلى بريتوريا أب تجراي سقاين مكران هزب كناوح يسرحو كم زلو تفليتو حوحات أب تجراي سقاين مكران هزب تجراي يغطللو زبل سمناوي مجلتي أوتيلو ات مجلتي منغستي إثيوبيا نتي كابس ممع بريتوريا وزاي بينو أناوي حيو زبلو تانحيت جيزاوي ممحدار تجراي نمعجاب يتقاردو لمات بتجراي بزبل رأسي ناي فترات أبزاب بميدياتات وبيلو زرقحو يوكبل أبز خساسة مجلتيو أبز حزوان أب تجراي يترفنا بقلطف لمعات الزسقاقر متشو كونتات تفتيرو كبهال هزبنا كابز قددن أبز باسة كونتات يوآتي زلو كبل أرقاقيتو اتقال على 4 معالت تأكيبو ناي هزب تجراي تقام كما جندا زي العلا قجل حوحات أبز قنا مسمن نواح سلطان بريزيدنتنت ليتنال جنرال تادسة وردة تقوزاقيزو زي تخول لمعات أب تجراي زبلات جندا بلتقنا بتري كونينالو زي تخول سقاين مكران هزب تجراي مبر زي تخول لمعاتاب تجراي يلن كبل تقام هزب تجراي زمسكرة حوحات أنصار هزب تجراي تسلفهم مسجد جفجفو حيلتات شعبيات زلو ركب زيادة تقام انسقاتن كويناتن كوينو زلو ركبات جن أيتقسن تجراي بتلو منقدي كتعنو تجير عياد بلا اتمقلتي تجراوي بتلو منقدي ناي شعبية سراويتك خون يسرح زلو ركبات تمدوغن عيل علن قدمت انت تاوكينات هابز نبرو عامتات زتهانتو مسارة لمعاتن محبر ايكونومياوي عقمتاتن تجراين كونه تباهيلو مكعنو تغيريو ازي كل مداوي عنوة نكحاوي دحر مفرامس ممع بريتوريا قلطف داغما هنصات كجمري قبانيرو بمبال زخصص خوينو حوحات أب ملونت وعل سلام بريتوريا عنقاف قعزو كساب مسناي دق حيلتات صمدو بمفتار نتوعل كفرس زتقعزو منقدقن أيتغسن منقست إثيوبيا نتسمم معاب كندم تكبار نخال ملكع سلاحتاوي جنوسايد سلا زتتغملو يترفدو محبر إيكونوميا وحوية الزرقا قزو سراحت كجمرو توساخ بدلات كفتسموت أنيحو من اللون بمبال زتغست مقلتي تأقمات تجراي كفتحو كابوشت تجراي زلو ناي سلطان سبوانا أجندا كخونو زي مخالوم يزبلو بزوحات تقوانت مبرهتات كاب تقارو ناتو هابو زمت خوينوم أب تجراي زلو كجلا وكايدا نسلطان مبر نلمعاتن تقام هزب نمفتحن تبقسو زي مهلاو إيو نتتقام هزب تجراي كنا واحد جيرو زبلو تقارون أيتسعنون قجلاوي سرعات حوحات ملا هزب إثيوبيا كونه محبرسب عالم كفلتو زقبا حق يلو أبز صحافو مقلتي بسنكتلوم جنوسايداوي منغست إثيوبيا أبز حزوان هزب تجراي بقالات كقلت زي خلموت حسا من مكران زحلف زلو مخانيو زقلت حوحات بسنك زفترو زلو سقاتو كينات مناسي كسدتو بريتوريا كفرسن تغارو كبتاتنو زتختلو قجلا وكايدا جن زبلو نجر يلن تجراوي كاب هزب عالم كويل كان متفاز جبر زلو جنوسايداو تلم منغست إثيوبيا هزبنا مربتو بمورار بحمام انتميتن كتانت زقبرو زلو إيساباوي تكبر عوجوون زلو كبان عزوان كالكلام هيا سرحتنيا منغستن بجتن كالكلا ندادن مسارتاوي شغطاتن كالكلا ترغن زبن كام اون يشباشبلو نزلو كالي دماو كينات آتريرو كخننو يقبا بمبال لبوات زغربة مقلت حوحات ازي اتحقاو قعزو سرعات إثيوبيا ابقت صالت انت تزب تجراي زنتبارو كوينو حوحات نبعلا كما اكال تدراداري سممع بريتوريا زخدتو ناي سلامن تقبرا اتوعلن جن تمدو بمفتار كاب مفراس حليفة ولا حنت زي منبارو قلت ايو نزي مرقاقت دما دقيم عزوان كبان يلن مسزواتنا كنحبرينا دقيم وعل بريتوريا فريسو ايو زبلو أفنياتاتو زي الساورو زلو كينات زيادان هزبي ناب سقات أتيو زلو خوينو منغست إثيوبيا نخال زور دماو كينات يداللو زبل مقلتيو أب تجراي كينات زي يترف مخانو أرقاقي زلو أب تجراي لعول سنة راح قاتمو كم زلو تفليتو
ኣብ ትግራይ ኣብ ዝእዋን ዝኸፍአ ጥሜት ቁጠባዊ መንቆልቋልን ናህሪ ዋጋ ሃለኽቲ ነገራትን ዝቐጸለ ኮይኑ ብመዓልታዊ ጊዜያውን ቀዋምን ስራሕ ካብ ዝተዋፈሩ ዝሰርሕ መንእሰይ ብሕፅረት ቁጠባ ምክንያት ካብ ትካላት ክወፅእ ምክንያት ኮይኑ ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉ ነዚ ስዒቡ ኣብ ዘይተደለየ ቦታታት እንዳጠላዕ ቢንጎን ስርቀን ዝተዋፈረ መንእሰይ ብቁፅሪ እናዛየደ ዝመፅእ ዘሎ ኮይኑ ተማሂሩ ስራሕ ሲኢኑ ሓለሓሊፈን ብጊዜያውነት ብሞያ ስራሕ ዝቆፅራ ምልክታትን ትውፃእ ብመስርዕ ተሰሊፉ ዘንብብ መንእሰይ ንቡር ኮይኑ ኣሎ ኣብዚ እዋን ኣብ ትግራይ ሰነት ስራሕ ብልዑል ቁፅሪ ዝረአ ኮይኑ መንእሰይ ደቂ ኣንስትዮ ድማ ዝያዳ ተቃላዕቲ ገይርዎን ይርከብ ብርክት ዝበለ ስራሕ ዘሰኣነ መንእሰይ ድማ ብዘይ ሕጋዊ መንገዲ ኣደዳ ዘይሕጋውያን ደላሎ ኮይኑ ካብ ዓዲ እናወፀ ከም ዝርከብ ኣክሱማውያን መራኸቢ ሓፋሽ ዝተወከሶም ፍልፍላት ሓቢሮም ኣብ ትግራይ ብፍላይ ኣብ ከተማታት ብታክስን ተሽከርከርቲ መጓዓዝያን ህዝብን ዝመሓደሩ ዝነበሩ መናእሰይ ብሰንኪ ሕፅረት ነዳዲ ካብ ስራሕ ወፃኢ ኮይኖም ይውዕሉ ከም ዘለው ተረጋጊፁ ብሰንኪ ኩናት ሕድሕደ ሱዳን መጠን ድኽነት ናብ 75 ሚእታዊት ክዓቢ ገይርዎ ክብል ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጡ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ሱዳን ካብ 10 ሰባት ኣስታት 7 ሰባት ኣብ ድኽነት ይነብሩ ከም ዘለው ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ሕቡራት ሃገራት ንኤኤፍፒ ኣብ ዝሃቦ ሓበሬታ እዚ ድማ ካብቲ ቅድሚ 3 ዓመት ኣብ መንጎ ሰራዊትን ንኡስ ወታደራዊ ሓይልታትን ዝነበረ ኩናት ቅድሚ ምጅማሩ ዳርጋ ብዕፅፊ ዝዛይድ መጠን ድኽነት ኣጋጢሙ ክብል ኣፍሊጡ መጠን ድኽነት ሱዳናውያን ብሰንኪ ኩናት ካብ 38 ሚእታዊት ናብ 70 ሚእታዊት ክዓቢ ገይርዎ ከም ዘሎ ኣፍሊጡ ካብቶም ኣዝዮም ዝተሃሰዩ ከባብታት ኩነታት ኣዝዩ ከቢድ ምዃኑን እዚ ድማ ኣብ ገለ ክፋል ደቡባዊ ኮርዶፋን ሕዚ ቀንዲ ሜዳ ውግእ ዝኾነን ሰሜን ዳርፉርን ካብ 70 ክሳብ 75 ሚእታዊት ዝበፅሑ ሰባት ኣብ ስእነት ዝነብሩሉ ኩነታት ኣሎ ክብል ኣረጋጊፁ እቲ ራብዓይ ዓመቱ ሒዙ ዘሎ ኩናት ሕድሕድ ሱዳን ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ንኡስ ወታደራዊ ሓይልታት ቁልጡፍ ደገፍን RSF ዝካየድ ዘሎ ኩናት 10,000 ሰባት ቀቲሉ ልዕሊ 11 ሚልዮን ካብ መንበሪኦም ኣመዛቢሉ ንሓያሎ ከባብታት ድማ ናብ ጥሜት እትዩ ክብል ውድብ ሕቡራት ሃገራት ኣፍሊጡ ብተወሳኺ ጸብጻብ UNDP ከም ዘመላኸቶ ኣብ 2023 ዓመተ ፈረንጂ ጥራይ ኣስታት 7 ሚልዮን ሰባት ናብ ጥንኩር ድኽነት ምስጥሖም ጸብጺቡ ኣብ ሱዳን ልዕሊ 21 ሚልዮን ሰባት ሕዱር ሕፅረት መግቢ ከጋጥሞም እንከሎ ክልተ ሲሶ ህዝቢ ሱዳን ብህፁፅ ሓገዝ ከም ዘድልዮም ውድብ ሕቡራት ሃገራት ሓቢሩ ኣብ ዞባ ኮርዶፋንን ግዛኣት ብሉ ናይልን ውግእ እናተጠናኸረ ይኸይድ ከም ዘሎን ኣብ መንጎ ወርሒ ጥርን መፋርቕ መጋቢትን ድማ ልዕሊ 500 ሰላማውያን ሰባት ዝቀተለ መጥቃዕቲ ሰብ ኣልቦ ነፈርቲ ከም ዝቀተለ ውድብ ሕቡራት ሃገራት ገሊጹ ንሕንሕ ስዑድ ዓረብን ኢማራትን ንቀርና ኣፍሪካ ናብ ዓውደ ውግእ ከይቕይሮ የስግእ ከም ዘሎ ተሓቢሩ ኣብ ማእከላይ ምብራቅ ከም ጂኦፖለቲካዊ መናሓንሕቲ ዝረኣዩ ሓይልታት ስዑድ ዓረብን ኢማራትን ኣብ ቀርና ኣፍሪካ ፖለቲካዊ ዲፕሎማስያውን ወታደራውን ለውጢ ኣሰላልፋታት ኣስዒቦም ኣለው ሃገራት እዚ ዞባ ነቲ ግጭትን ምስውተ ተሓሒዙ ዝመፅእ ለውጥታትን ንምግጣም ብኸመይ ከም ዝሕዝኦ መንገድታት ኣብ ምንዳይ ዝተፀመዳ ኮይነን ኣብ ማእከላይ ምብራቅ ከም ጂኦፖለቲካዊ መናሓንሕቲ ዝረኣዩ ሓይልታት ኣብ ቀርና ኣፍሪካ ፖለቲካዊ ዲፕሎማስያውን ወታደራውን ለውጢ ኣሰላልፋታት ኣስዒቦም ኣለው ከም ኣብነት ዝውሰድ ዝፀንሐ ኣሰላልፋ ኢማራት ሰብ ኣልቦ ነፈርቲ ኣብ ኢትዮጵያ ስፊራ ኣንጻር ትግራይ ዝተገበረ ኩናት ምስላፋ ዝያዳ ምስ ኢትዮጵያ ዘለዋ ቅርበት ዝልክዕ ኮይኑ ከሎ በተዛማዲ ኢትዮጵያ ምስ ኣብ ሱዳን ዝዋጋ ዘሎ ዕጡቕ ሓይሊ RSF ኢሉ ዝፅውዕ ምስላፋ እውን ዝቐፀለ ኢዳታውነት ኢማራትን ኣብ ቀርና ኣፍሪካ ዝያዳ ይገብሮ ብሓፈሻ ሃገራት እዚ ዞባ ብፍላይ ድማ ሱዳን ነቲ ግጭትን ምስኡተ ተሓሒዙ ዝመፅእ ለውጥታትን ንምግጣም ኣብ ፖለቲካዊ ግንባር ወግዓዊ ዘይኮኑ ሕርያታት የካይዳ ኣለዋ ነዚ ተኸቲሉ ሱዳን ኣንጻር ኢትዮጵያ እትኾነሉ ዕድል ብልዑል ኩነታት እናቐፀለ ዘሎ ኮይኑ ግብፂ ብወገና ምስ ማይ ኣባይን ሃገራት ቀይሕ ባሕርን ተኣሳሲሩ ምስ ኤርትራ ተደጋጋሚ ርክባት እናገበረት ትመፅእ ኣላ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራት ዓረብን ዝቕፅል ዘሎ ወጥሪ ድማ ከም ኢትዮጵያ ኤርትራ ሶማልያ ሱዳን ጅቡትን ኬንያን ዝኣመሰለ ሃገራት ነቲ ኩነታት ክጥቀማሉ ወይ ድማ ንዝመፅእ ለውጥን ምምካት ፃዕርታት ይገብራ ኣለዋ ይብሉ
ኣብ ዝተፈላለዩ እዋናት ዝወጹ ጸብጻባት ቢቢሲን ኣዲስ ስታንዳርድን እዚ ከምዚሉን ከሎ እስራኤል ነታ ናጽነታ ዝኣወጀት ሶማሌላንድ ዝሃበቶ ሃንደበታዊ ኣፍልጦ ሃገርነት ከምውን ጉዳይ ናይታ ኣብቲ ዞባ ዘለዋ ጽልዋ እተስፍሕ ዘላ ቱርኪ ሃገራት ኣማራጽታት ክርያ ገይሩውን እዩ ኢትዮጵያ እውን እንተኾነ ምስ ምርካብ ወደብ ተዛሚዱ ንሶማሌላንድ ናይ ሃገርነት ኣፍልጦ ምሃባ ዝዝከር ኮይኑ እዚ ድማ ንከም ሶማልያ ዝበላ ሃገራት ኣቆጢዕወን ጸኒሐሎ سعود عرب تركن جبتن بحدك سلفات خولو لون زبل بوليتيكاوي تنتانتات انت نريد ما جبتي نيتوبيا بقوب عينا مرايكا بتجمرت انحايا بخالو وجن إمارات إسرائيل دما بانصارو قيمون اللوا قال كاب هاجرات قرنا أفريقيا ناب حدا كابزوم كلتا سلالفاتات كم زوجنا بنتصور قليتن قالين دما ناب حدا زازو الرايا كوانت هلون بقلتي كاب مقلات جن تغطي بنين زلوا BBC أبزوان زي اتزوبا زلوا كنتات بمفتاش من كسغاسات هاجرات قرنا أفريقيا نوقعو مقلتاتن مسقداما وحيلتات زلوا نزمدنا نزملكات زوزعم حبريتات كم زملاختو إثيوبيا نابي مرات قطعة تتقع كم زلا زريو مرتعوتات بزحات يوم زبلة تتبصاب إثيوبيا كابي مرات عربن سعود عربن بوقعي مرقزيا كي تفلت تنقاغ كوانتا قبرت ناي قربا محازا أبو دابي كويناغن تغطل اللايبل ات بوليتيكاوي تعزبتي بخالقات العلواي لوخ إرترا أب قبطي كلتياو ركبات زاتن آخر مبزاح غيرلو أبزغنة أتو حاقوس قبره وطن حلافي كتباوي قدات هقدفن أتو نصر الدين صالحن منستر نقدن اندسترن زحازة لعلواي لوخ أب كايرو ناي سلسة معالتو عدت يكايد كمزلو منستري زينا إرترا حموشتا ميازيا كلتشحن عسرت شمون تنام تمرت عبزتقو حبريتا أفليتو بمسارة حبريتا اتلوخ إرترا أب قبطي مس منستر قدات وطاي اتهاجر دكتور بادر عبد العطي كمون منستر النقدي وطان دكتور محمد فاريد صالح ترخيبو كلتياوي كتباو شركنات أب مدنفات عقر زرربك كايديو تاوهيلو تزبيتي قبار زبالة خوينو أبتي اتيك عندي ورايجن زيت نجرة بوليتيكاوي السلالفة إيرتران جبزن زتمت كم زخونيو زجمت اتوم الأخوات إيرترا مسكالوت منستراتن سبوانين نجبزون كزراربيو يبلت أبزاب BBC ቻይና ኣብ መንጎ ኣሜሪካን ኢራንን ዘሎ ኩናት ደው ክብል ፀዊዓ ቻይና ኣሜሪካ ኣብ ልዕሊ መጻብቦ ሆርሙዝ ኣንቢራቶ ዘላ እገዳ ሓደገኛን ዘይሓላፍነታውን እዩ ብምባል ነቒፋቶ እዚ ስጉምቲ ኣብቲ ድሮ ዘይርጉ ዘባዊ ወጥሪ ብምዃኑ ሓደገው ዝለዓለ እዩ ክትብል ኣጠንቂቓ ወሃቢ ቃል ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ቻይና ጉኦ ጂያኩን ኣብ ዝሃበዎ ሰሙናዊ ጋዜጣዊ መግለጺ እቲ እገዳ በቲ ስትራቴጂካዊ መስመር ማይ ኣቢሉ ነቲ ወጥሪ ከጋድዶ ነቲ ተበላሹ ዘሎ ተኽሲ ደው ናይ ምባል ስምምዕነት ከዳህሞ ንውሕስነት ምጓዓዝ መርከብ ዝያዳ ኣብ ሓደጋ ከእቱ እዩ ክብል ቻይና ምግላፃ ኣገልግሎት ዜና ቻይና ሓቢሩ ኣብቲ መጻብቦ ሆርሙዝ ንዝፍጠር ወጥሪ ንምቅላል ዘድሊ ኩነታት ክፈጥር ኩሉ መድያዊ ተኽሲ ምቁራፅ ዝሕሸ መማረፂ ምዃኑ እቶም ወሃቢ ቃል ቻይና ገሊፆም ኩሎም ወገናት ነቲ ዝፀንሐ ስምምዓት ምቁራፅ ተኽሲ ክኽተሉ نزاتن دردرن قدامنت كهبون ناتي كونتات ناب مقعد بحر كملسن حاتيتهم سراويت أمريكا أبلع لكلو ناب ودباتن جماجم بحر إيران زاتون زوتسن ترافيك بحري مالت من كسغاس نقد بحري القدام متكبار كجمر مخانو زقالت لو كونتات جوجيو كبلو نغيفهم منستري جو أب منغو سبسلطان أمريكان إيران زت خايدة دردر سممع كسعب بزي مخالو أب تزوبا زلو وطرين من الكاين زقبر تعري كزايدن تشاينا أب ماكلاي مبراق سلاما مرققان نمدنفع زعلم 4 نتبتات زحازة أمامه أهلفا كاب أخسماوያን መራኸበ ሓፋሽ ናይዚ ሰዓት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስገን መዝተረፉ መደባትና ሰናይ ጊዜ